دونك مساء الخير عليكم. كيما راكم تشوفوا اليوم راح نديروا فيديو جديدة دايما على آلة الجيتار ودايما في الأغنية الأندلسية. كيما شفتوا من قبل كنا كملنا لي 7 بارتي تاع توشيا زيدان، تعلمنا 6 7 بارتي، تعلمنا 5 بارتي، تعلمناهم كاع لي 7 بارتي. مازالت لنا بارتي واحدة اللي هي لا 8 بارتي. كيما قلت لكم مع الاول بلي توشيا زيدان فيها 8 بارتي. مازالتنا لا 8 بارتي اليوم ان شاء الله راح نبداوها وراح نتعلموها باش نكملوا توشيا زيدان كومبليت، ومن بعد ندير لكم اون فيديو في لي جور اللي جايين ان شاء الله. راح ندير لكم اون فيديو اللي فيها توشيا زيدان كومبليت باش نوري لكم كيفاش تلعب في لونشينمون اي تو كالكو ديتاي. دونك تبعوني مليح هنايا. اليوم راح نتعلموا لا 8 بارتي تاع توشيا زيدان الاخرى. دونك بلا ما نفكركم، زيدان عندكم سي بيمول، عندكم فا دياز، عندكم غي، عندكم مي بيمول. فوالا. اليوم راح نشوفوا تاني المي نورمال بزاف في لا 8 بارتي والفا. دونك تبعوني مليح. مي مي فا فا سول لا سول فا سول. واو مي تافيشاو لي نوت بيان سور على فان د لا فيديو تاع لا 8 بارتي تاع توشيا زيدان. مي فا سول لا سول فا سول. دونك هنا عندكم مي نورمال كيما قلت لكم. مي فا سول لا سول فا سول. مي مي فا فا سول لا سول فا سول. مي فا سول لا سول فا سول. عندكم فا دياز. مي فا سول لا سول فا سول. نعاودها. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. مي غي دو مي غي مي فا سول. دونك كيما راكم تشوفوا رانا غير بالمي نورمال. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سول فا سول. نعاودو حتى لهنا بالعقل بالعقل. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سول فا سول. نعاودو حتى لهنايا. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي دو مي غي مي فا سول. لا سول فا سول. نعاودوها. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سول فا سول. نعاودوها. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. دونك هادي لا سويت. مي غي دو مي غي مي فا سول. دونك نعاودو حتى لهنايا. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. نحبسو حتى لهنايا. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. دونك حتى لهنايا. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. نعاودو اون ديرنيير فوا ونروحو لا سويت. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سي سول لا فا سول. مي فا غي مي دو. نعاودو غير بالعقل. لا سي سول لا فا سول. مي فا غي مي دو. هنا عندكم كلش نورمال. عندكم سي نورمال، عندكم فا نورمال، وعندكم غي نورمال دو نورمال. نعاودو. مي فا سول لا سي سول لا فا سول. مي فا غي مي دو. مي فا سول لا سي سول لا فا سول. مي فا غي مي دو. لا سي سول لا فا سول. مي فا غي مي دو. دونك نعاودوها. مي فا سول لا سي سول لا فا سول. مي فا غي مي دو. دونك نعاودو حتى لهنا. مي فا سول لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سول فا سول. مي غي دو مي غي مي فا سول. لا سي سول لا فا سول. مي فا غي مي دو. نعاودوها.
mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. نعاودوها mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. نعاودوها une dernière fois ونروحو la suite. Mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol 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 sol. Donc نعاودوها mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol sol. نعاودوها حتى لهنايا mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol sol. Donc عندنا 3 fois mi fa sol la sol toujours mi normal mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol sol. Donc نعاودو حتى لهنايا mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol sol. نعاودوها une dernière fois mi fa sol la sol fa sol mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol sol fa sol fa mi ré fa sol fa mi ré. نعاودو نقولو هنا الزيدان فا سول فا مي ري. هنا نعاودو نقولو المي بيمول فا سول فا مي ري. دونك نعاودوها فا سول فا مي ري. دونك نعاودوها من الاول mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol sol fa sol fa mi ré. دونك نعاودوها une dernière fois حتى من الاول حتى لهنايا ومن بعد نكملوا لا سويت. Mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol sol fa sol fa mi ré do ré mi fa sol fa sol do ré mi fa sol fa sol. راكم تشوفوا بلي لا فان براتيكمون دائما في كاع لي بارتي تتعاود. هاي دو ري مي فا سول فا سول لا فا ري مي فا ري. سي لا ميم فان تاع الاخر تاع لا سيزيام بارتي. دو ري مي فا سول فا سول لا فا ري مي فا ري لا فا ري مي فا ري. Do ré mi fa sol fa sol la fa ré mi fa ré. دونك نعاودو من الاول بالعقل. هاي ليك لا ويتيام بارتي. مي فا سول سول مي فا سول فا سول فا. هاي ليك لا ويتيام بارتي. Mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do. Mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol sol fa sol fa mi ré do ré mi fa sol fa sol la fa ré mi fa ré. هادي تتعاود دو فوا.
دونك ابقاو معايا دوك نعاودو لا 8 بارتي تاع توشيا زيدان او كومبلي بلي نوت افيشي وكلش. رانا عاودنا ولينا كنديرو لا 8 بارتي تاع توشيا زيدان نعاودوها ان شاء الله بلي نوت راهم افيشي لي نوت فوالا راهم افيشي دوكا لي نوت تاع لا 8 بارتي تاع توشيا زيدان. دونك تبعوا معايا مليح هالك. Mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol sol fa sol fa mi ré do ré mi fa sol la fa ré mi fa ré deux fois. Mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la sol fa sol mi ré do mi ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do mi fa sol la sol mi fa sol la sol mi fa sol la sol sol fa sol fa mi ré do ré mi fa sol la fa ré mi fa ré. Voilà la 8e partie تاع توشيا زيدان لا 8e partie كيما راهم افيشي لي نوت راكم تشوفوهم. فوالا هادو هما لي 8 بارتي تاع توشيا زيدان كنا شفناهم. بيان سور نذكركم حاجه برك كي تعاودوا لي 8 بارتي تاع توشيا زيدان كومبلي كي تعاودوا لا بروميير بارتي موراها مور لا 8 بارتي تعاودوا لا بروميير بارتي دو فوا. لا بروميير فوا تجيب الميزان نورمال تاعها و لا دوزيام فوا تجي شويه رابيد. فوالا كانت توشيا زيدان لا تاع لا 8 بارتي رانا كملناها. ان شاء الله لا بروشين ان شاء الله دون لي بروشين فيديو ندير لكم اون فيديو سبيسيال وين حنعاود لي 8 بارتي تاع توشيا زيدان فقط للتذكير فقط لي 8 بارتي كلش كي تتلعب اون انشينمون. فوالا ميرسي دا عجبتكم هاد لا فيديو دا عجبكم هاد الدرس ديروا ابوني وديروا جيم على لا شين يوتيوب هاني بورحله. على سيونس بروشين ان شاء الله.